مقلن تولن يا ليلى ولي انت حبيب، يا ليلى ولي انت حبيب. يولي شتان ورد تصور نور قريب، ورد تصور نور قريب. ياني إذا كنت سندا فرح مواويد قبل العباد. يولي ويوهي هذيا من بلي تكفى، هذيا من بلي تكفى. لا كوني تنادين يتسافي كون ذين منام، يتسافي كون ذين منام. أني إذا كن سنقا فروح مواذي غفران والسلام. يا الوحش يزقا يغلولي وذا خميس، يغلولي وذا خميس. غوري يفهم يا كوين جنو ذا وليس، يا كوين جنو ذا وليس. أني إذا كنت ذو الفرح والنساء يتجام كنساء. يا الوحش الناس ذا خامي ويروليك، ذا خامي ويروليك. سورة الزمرغاك أنا رفقني ذا فريونيك، أنا رفقني ذا فريونيك. وإذا شرحا هولا شيثا ويلي ذا معيونيك. ينفي غيكن يا بن فنلا معلي سباي واس. ينفي غيكن يا بن فنلا معلي سباي واس. يجمل اسمنا غير حسني كاد غرادي وذا. ينفي غير الغرام كان قيمة يماكرز السروزة. يدنس مشتي بجلي تسوغ فضار سمين الزغر كاس. يدنس مشتي بجلي تسوغ فضار سمين الزغر كاس. ميكفتلي وعدا وسكسوني كفت الغاس بحلالاسا. يا سيدي كفى عوزتو مغادي غدا والعناياسا. تشبه مسمر يا رصان ديت سيايقين. العايش تشبه مسمر يا رصان ديت سيايقين. نكش دكاني غمر سكفوسي جاذ تشغل قيمة.
تسخي تجي غصغر نشيد الدرق وغنيمة سوق باسمي بعد دول النور اشتاق انتي مطيم سوق باسمي بعد دول النور اشتاق انتي مطيم الغرجة تودي روح الخرص وماتي تستقسيمة تشيلي غاضن ذاكر سكين دنثروي آتي سيرين يدي دهنتي غلتي ناتي سيرين آتي سيرين يدي دهنتي غلتي ناتي سيرين هاني اللي غراني دام قروني هاني زين هاني اللي غاني دام قروني هاني زين لكن سوالي لكني بسوالي هاني زين لكن سوالي زلف كنت يثما يسمع جا كان تقصير فيزلي تاكين نقول مثلا لونا سيت مقلات ساعة سنو ولا نوتني دينير j'ai fait ce direct c'est parce que ils m'ont poussé à le faire et je suis d'ailleurs dans l'obligation de le faire باش هذا نتفهم اخرا شنو يدرن اساكينيا و j'espère qu'elle يتفهم تنوير ثنون لكني بتسوالي في زين ورجل الخطر يعدلي ظل يتوسل ورجل الخضر يعدل وسد وسكان ورجل الخضر عمون بذام الشتوان ورجل الخضر تعسر وكل جهان يوسد وغيوف يدميت السعير نايدا يمغني يوسد وغيوف يدميت السعير نايدا يمغني يا نسيت سكي غايبون يبجبي يا نسيت سكي غايبون Écoutez-moi. Et j'espère que vous allez partager cette vidéo. Partagez cela au maximum. Parce que c'est très très important ce que je vais vous dire. Et ce Guinée, ou alors je suis une certaine personne, d'après un message qui a été envoyé en privé à tous les militants, disons que Nekini le mouvement قرح الحال مرة سخر كاين إورجاز كاين لي ديريكت كو شفاي خدمة فني قباليه خدمة فني إليونيون يقبلين عندما لان. Vous avez tous vu mes directs, j'ai pas insulté personne, j'ai pas dénigré personne. Bien au contraire, je donne la parole à tout le monde. نكين إقبالينا الغورين كوي عزيزي أدقم لنا عزيزي في الغورين. أساقيني monsieur Bellosif, je cite en personne. Je vais pas répondre aux intervenants des questions. La vidéo Monsieur Bellosif, il y a un message à Saguinien, il y a les militants en privé. C'est parce que tout simplement mes directs le dérangent. Pourquoi il les dérange? Le con
D'ailleurs, pour moi, ce n'est qu'un petit. Il n'est pas à la hauteur d'être un responsable du réseau Anavad, en plus. En plus. Voilà. Pour moi, il ne mérite même pas une place au niveau d'une section. Au lieu de dire le direct, il n'a pas de حدوش نكيني نغبوح ونا ماشايتو ادي في autant que responsable du GPK ادي يهضر رأي قبليا ادي تفهم قبليا ادي غريتي كماس ادي غريوي تماس وذوك كسينا في ما كم ساتي تسقسين ادي نجاوب از ندير الاخبار نو sauf que les directs نداك يخدمها شغل ماكنيا ils sont très dérangés. Pourquoi ils sont dérangés? Nous ثنين خدمنا اساكينيا ضربه يخدمنا كاكيا اون بريفي شكاع سي لي ميليتون باسكو اماكنيا حسن باللي ولتي لا غاشي ديال لا مارش باش السنين فوالا سي لا فوت ديالك نداكلاو اي خدمنا نشتاكي اور كو لي ديريكت نداكلاو توالم بلي فريد جناديه كي كومبليتومون ريستي ميليتون سامبل ميليتون اي غادي تيمات بور لا مارش دو 20 افريل il a fait appel يرتغري دونك ويغينيا وزري غير ما بغينا نخدمنا بغينا تسدر من الو رايت مثلا لو 20 افريل كاع افخد داس الحوم افخد داس الحوم باسكو داكي ديال باري ديجا بلوصي فاكي تولي ما كاع لو ديمونش ديرنيي لا ريونيون الى ريسومبل 10 بيرسون لا ريونيون لا 10 يدسن كان داخل لا ريونيون pour préparer la marche du 15 avril. Ce qui veut dire, il de l'Afrique du Sud, de l'Américaine pour afficher à Paris. C'est-à-dire que le Belos, il a fait un travail, où l'Américain, c'est l'Afrique du Sud, pour afficher, la Belgique pour afficher à Paris. Un des militants de la Kergaz, qui est sur là. J'ai quitté il y a 8 mois de ça, le réseau Anavad. Alors pourquoi c'est aujourd'hui que tu fais une déclaration en privé en plus, Hamid Ma'alem n'est plus militant du MAC. Je suis plus militant du réseau Anavad, mais je suis un militant du MAC. Et j'ai le droit de rester militant du MAC. Oui, Guinéen, Akshgan, Al-Mouth. Tu vois ce que je veux dire? Aknran. Il me doit des explications. Et en plus, elle répondait à mes questions. Et je ne le pardonnerai jamais. Il y en a qui te قبلك يرند في ضغرك يرند في كذا باش نثبت تخمم ميساج هكي نكلمي ديريكتيف vont continuer sur pour le bien de ma Kabylie pour le bien de tous les Kabyles et ويثمثنا مرة mais jamais تجري ونديسن اللي تفص في المتقبلين هذاك الاخ في لي ميليتون je suis là درس نتقيمه اين الان après la marche du 20 avril اتسلم تصوري اتسلم تصوري les militants اللي يموت on va pas les mettre dans une cage خاطر نطلق العقل هذه الغربة شان سوان ils sont en sécurité y a personne qui les dérange mais ولا شنو اللي تموت هادي فهم مسكين هذا عندنا الفرقو غترفدن هذا راح يطلب الخدمة ولاش هذا ياخذ ما باسبور ولاش لكن j'ai fait appel à l'union de mes frères kabyles. Je ne suis pas là pour faire des clans, ni insulter, ni dénigrer quiconque. C'est eux de donner l'exemple. Mais tu sais, je vais me retirer. Alors, c'est un kabyle de moi, tout simplement. Vous allez rester seul, vous allez militer seul, vous allez avoir l'indépendance. Alors, c'est impardonnable. À 3 jours de la marche, il y a un message en privé. Disons qu'il y a, je mène une campagne contre le GPK, malsaine, le Sénégal donné, pour que les directeurs pour le bien de ma Kabylie et pour le bien des militants. S'ils n'ont pas aimé le fait que je donne la parole à telle ou telle personne, ou s'ils veulent. Et personne ne peut m'interdire de faire ce travail. Et je le ferai encore, et je vais continuer encore à le faire. La parole, même, n'importe qui.
امسلاي اخديني داش نخدم داش يقلقني تمور تقباليت نكون اون فا با يمكن جو با هذا الحقوق مطوطوفت نو لا غتدوز دخلو كي دخلو صغار جو سي كيلكان كي دي تو ا فيزاج ديكوفير ورتسوغ عيون زرق على القضاء يصفى اي مثلا نثني حوس ناس اماكن لا مارش يصرا با ريوسيت يفال اي سوسخن باش سنين فوالا سيدي ديريكت الحميد يخدمن انشتاقيه كاين ديريكت نداك لو vous êtes tous témoins vous partagez cette vidéo en plus تزرا ما كنت بلي اي نيد هضران كاينين سوا رديت كيمات ودويت راك جي بي كا ودويت راك مص فرحات ودويت راك نيك بلوسي فيا اون بيرسون ودويت راك هذه العمر دويت راك ديسنا راك ديما خنيت اسكينيا j'ai reçu plus de 200 messages en privé حميد on est déçu ناس داش وظن كده خشينا شي نتخدمها ناس كاين j'ai rien compris pourquoi il a fait ce message il a fait son message en privé هادي كاع لي ميساج اون بريفي حميد معلم اكس كارد كورونا فرحات مهنيه كاين في بلي بارتي دي ماكان او شي هذا حق خدمه تعلمت الجزائر شو هذا شي تريد شي تريد بغيت تكسر كالي وتموت بغيت تكسر خاميه ولا شو tu veux faire quoi tu n'es qu'un petit le GPK tu n'es qu'un petit mon ami افقد دودميك سفين دودميك هضراس انت الكازن اي قبايليا tu es un membre du GPK non alors سهضر تقول ديريكت روح دان ديريكت خدمه زين ديريكت فماز انت قبايليا ملي عليز au lieu de sortir de vos citrouilles au lieu de dénigrer telle ou telle personne arrêtez de tirer sur tout le monde vous avez tué tout le monde pourquoi tous les responsables sont partis pourquoi tous les cadres sont partis c'est parce que c'est vos pratiques qui les fatiguent مازال هذا عبد الفافري اللي كان غدوغ الغرورون je vais revenir عاودتني ديني اختي قرانين اي مثلا افخ داس اللحوم نثني ils essayent de créer cette polémique ما ولاش لا مارش سي مي ديريكت qui sont responsables نكي رايح مثلا لي ديريكت ندير له خدمات ايثيكمات pour le bien de Macabili point barre الشمث الغرسن يسهل الشمث يسهل الغرسن يا بيرسون يا اوكان فوندي اون كابيلي يا بيرسون ولا شحركي كيموت القبايل الوجي يدي حركيا بور موا الوجي يدي حركيا ils osent d'envoyer des messages en privé الهضر في الكازن اثنيفن إذا اللي كان يتعسق في لسن إذا اللي كان يفكر وحده في لسن سي انكرويابل اي مثلا نيغاو ندير علينا ونبارطاجي سيت فيديو افقد داس اللحوم افقد سورتي مارشي لو 20 افريل لا قال لي باري كلا مارشي نسنا او السكراك ولا حسابك لو كان tout de suite لو كان جا بتي كونجي اد صباغ الموت اد صباغ الحقوق دون je vais descendre marcher avec vous mais oui pour moi à partir d'aujourd'hui je veux dire à partir de 20 avril ne vous inquiétez pas et vous allez entendre صوص كايمه مسرح غسن صوص كايمه يردوغال نسابري نغال دافيا alors تنمثل ولا يتمثل باسكو زعفا ساكين زعفا باش هادو ثلاث مثل ركاز تاقي الحرام ثاقي اش تاقي الحرام ويقول سان خدمي قبايلي ثويا رو سان داس درمن قبايلي ثويا j'ai fait des directs j'ai donné des paroles à tout le monde يا قبايلنا كي زون درو دو بارلي كان اعداوي ودي روح اسكر لا بارول جمال زكاوي je parle même pas avec lui on s'est embrouillé sur Facebook ميمي دي ساول في كي راس لا بارول باسكو قدره رابيل نغلاس باسكو قدره اوتون كي قبايلي تو سامبلومون وسنغاث بلوكير في كي غاساوال هضرت بالك تجيني لنا لين الهان بالك سور فيسبوك لي زيكرين داك جيري انت بالك اولي سدي لها هذه لي لها با فوالا سي كوم سا كون فا كونستروير qu'ils arrêtent ces pratiques-là du FLN. تجي مي قارني براتيك du FLN. هذا نفذ سليمان tout de suite يروح ياخذ ماس لا بوبليكاسيون ان سيرتان مينيت كاين ديجاجي
Mais c'est incroyable. Tu es un militant, toi. Tu es un militant qui est chrétien. Toute la journée, tu fais des vidéos, tu fais des Pokémon. Va changer ta coiffure, mon ami. Va changer ta coiffure. Et le Kyrgyz. Et arrête maintenant, de la vidéo, juste pour vous dire, on a tracé notre chemin et on va le finir. Si c'est il y aura toujours des solutions. Les directs d'Aglaoui les dérangent parce que ils sont incapables de faire un direct قبل قبيليا. تفهمني قبيليا. اسكنا ولي قبيليا. أزروني جرح ناس كسن الجرح ويوظن الناس كسن الهلاك وليك خصنا تعاونن ذا شي نخدم مكل ذا شي نخدم هذايا ذا شو مي فافرين أو تدينا سي قرانين أو دينا سكو سي لو موفمون سكو سي كو الميليتانتيزم vous allez l'entendre de ma part vous allez l'entendre والله ما تكرهم ذي كل شيء نتغم مكنيه تقال مكنه انا دي ريسبونسابل والله ما تكرهمت sur la tête de mes enfants أنا تكرهم ذا كل شيء في تقيم مكنيه alors تي يتما أي سلام أو دينا ثم مثلون بارطاجي سيت فيديو après la marche du 20 avril انهضر تراون دينير ايش تكون سواتاس soyez au rendez-vous pour la marche du 20 avril ثم مثل يتما